ناظرين اوهان کي هالا مان اپڊيٽ ڪندا هلون روينيو آفيس ۾ هلندڙ احساس ڪفالت سينٽر تي عوامي شڪايتن تي پوليس ڇاپو هنيو آهي. بلڪل ناظرين پوليس وظيفي جي رقم مان ڪٽوتي ڪرڻ جي الزام هيٺ 10 ايجنٽس کي گرفتار ڪري لاڪپ حوالي ڪري ڇڏيو آهي پوليس سياسي مداخلت توڙي ڏيتي ليتي کانپوء ٻن ايجنٽن کي آزاد ڪري ٻين اٺن ڄڻن کي چالان ڪري ڇڏيو آهي. اوهان کي هالا مان اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي پوليس وظيفي جي رقم مان ڪٽوتي ڪرڻ جي الزام هيٺ 10 ايجنٽس کي گرفتار ڪري لاڪ اپ ڪري ڇڏيو آهي پوليس سياسي مداخلت توڙي ڏيتي ليتي کانپوء ٻن ايجنٽس کي آزاد ڪري ٻين اٺن ڄڻن کي چالان ڪري ڇڏيو آهي. تفصيل معلوم ڪنداسين هالا مان نديم مڱريو کان نديم ڇا تفصيل آهن. جي بلڪل هي ڪافي وقت کان وٺي هالا جي جيڪا مختيارڪار آفيس ۾ احساس ڪفالت پروگرام تحت جيڪو پروگرام هلي رهيو ان ۾ جيڪا جيڪي عوامي جيڪي شڪايتون هيون جيڪي انهن عوام لکت ۾ ڊي سي مٽياري کي شڪايت ڏنيون ته اتي جيڪا ايجنٽ مافيا جيڪي هيا 1000 کان وٺي 2000 رپيا جيڪا ڪٽوتي ڪن پيا عورتن جا جيڪي پيسا اچن پيا انهن ۾ ته ان جو جيڪو ڊي سي مٽياري جيڪو نوٽيس ورتو هيو جنهن جي هدايتن تي جيڪو S H O Hala Ghulam Sarwar Khaskheli police ساڻ ڪري جيڪو اتي ڇاپو هنيو جيڪو ڊوائس مئنيجر جيڪي هيا ته 10 کن جيڪي ڊوائس مئنيجر ها ان کي گرفتار ڪري جيڪو اتي هالا ٿاڻي تي وٺي آيو جيڪي گرفتار ڪيل ها ان ۾ جيڪو حاڪم علي محمد ابراهيم راجا ڏاهري عبدالرحيم انڙ سونو راجپوت سمير ميمڻ الهوراء ميمڻ محمد اويس جمالي تي جيڪو A S I Shaukat Malukani جي فرياد تي جيڪو سرڪاري فرياد تي اتي هالا ٿاڻي تي ڪيس داخل ڪري جڏهن ٻه جيڪي ڊوائس مئنيجر ها جنهن ۾ انيل وڏي سنجراڻي مهرباني ۽ اوهان جي ٻيو هيو آگاهه جيڪي ڪرڻ انهن لاء.